Bonjour, donc اليوم عندنا الصفحة 165 parcours en français, 6e année, primaire, lexique. Donc je m'évalue, je complète les mots par les préfixes ou les suffixes qui conviennent. عندنا هاد البريفكس واللي suffixes كنعرفوا البريفكس كيجي في أول الكلمة، suffix يأتي في آخر الكلمة. Donc la phrase A, aux heures de pointe, on ne peut pas circuler facilement. إذا هنايا أنا عاودتها معليش facilement. هنا il conduit à toute vitesse يعني يسوق بسرعة. il est إذا هنايا aux heures de pointe يعني بحال اللي كنقولوا في الساعات التي يكثر فيها الازدحام بحال وقت الظهر السادسة مساء. ما كنقدروش on ne peut pas circuler لا نستطيع السياقة ولا القيادة بسهولة. هنا il conduit à toute vitesse إذا يسوق بسرعة. il est donc il est imprudent يعني لا يحترم قانون السير. Cet homme travaille comme, donc cet homme travaille comme porteur, donc transporteur. Transporteur, يعني حمال. L'agent de police règle la circulation routière, كنقولوا الطرقية routière. Très bien, la deuxième question, je complète chaque phrase par l'un des mots de la liste suivante. عندنا اوتوروت فيكول باس دونك هنا الاوتوروت يعني الطريق السيار فيكول يعني العربات باسغيل الممرات سيكليست اصحاب الدراجات ترافيرسي يعبر بيطون الراجلين شوسي يعني الجانب الطريق بون يعني القنطرة بيست سيكلابل خاصة بأصحاب الدراجات الطريق الخاصة بأصحاب الدراجات تكون جانب الطريق دونك إلي ريكوموندي أو دو غولي إذا هنايا سور اون إذا هنايا نقدرو نقولو سيكليست يعني إلي ريكوموندي سيكليست يعني لأصحاب الدراجات دو غولي سور اون بيست خاصهم يمشيو في الطريق الخاصة بهم سيكلابل. Quand il n'y a pas de trottoir ملي مكيكونش تروطوار il est conseillé أو يعني ننصح الراجلين لي بيتون إذا عندما ما كيكونش تروطوار ننصح الراجلين دو مارشي ا غوش دلا يعني خصهم يمشيو في لا غوش ديالاش في اليسار ديال الشوسي لا شوسي. إذا ما كيكونش تروطوار خاصك تمشي في اليسار باش علاش باش السيارات القادمة تشوفهم. هيا ils pourront ainsi voir les véhicules باش تشوف العربات arriver en face d'eux يعني اللي غيجيو مواجهينك تشوفهم جايين. il n'est pas permis de يعني غير مسموح لنا ب اشنو appuyer les دونك هنايا غير مسموح لنا de traverser هنا دو ديما كيتبع فيرب في يكون في الانفينيتيف ابيي لي زوتوغوت اذا غير مسموح لنا بعبور طريق السيار على رجولينا autoroute. Il faut absolument passer par les إذا خصنا نمرو منين من الباسغيل ومن لي بون. إذا هنايا نديرو لي باسغيل وهنا لي بون ولا هنا لي بون وهنا لي باسغيل بحال بحال دونك هادي وهادي بحال بحال دونك باسغيل و لي بون يعني وهادي بحال بحال واخا نبادلوهم ما كاينش مشكل. Je consolide mes acquis. Donc je complète les phrases suivantes avec les mots formés à partir des mots entre parenthèses. إذا هنايا عندنا دي مو واحد الكلمات entre parenthèses غنكملو بهم هاد لي فراز هادو. Donc ce pont est interdit على إذا هاد القنطرة ممنوعة على من؟ هنايا عندنا دي cyclomoteurs. Donc interdit à la circulation. يعني ممنوع المرور فيها بالنسبة للسيكلوموتور لأصحاب الدراجات النارية. au lieu d'accélérer يعني في عوض أن ترفع من السرعة son motard يعني هذا صاحب الدراجة النارية préfère يعني يفضل السلامة la prudence. ce parking réservé إذا هذا الباركينغ réservé وخاص aux habitants du quartier يعني سكان الحي فقط donc uniquement كنقولوا uniquement يعني شي حاجة خاصة بأفراد معينين. لوطو إيكول
جو شيرش اي ديغيغ سيت، اذا مدرسة التعليم التي ابحث عنها، اي ديغيغ سيت وراء هذه الريزيدونس الإقامة. résidence. Très bien. La deuxième question. Je complète les phrases suivantes en utilisant un lexique relatif au code de la route. إذا أنا غنكمل هذه الفراز ولكن نستعمل كلمات خاصة بالكود لا روت، يعني بقانون السير. دونك à pied ou à vélo، يعني سواء كنت راجلا أو على دراجة. pour notre sécurité، يعني من أجل سلامتنا. Nous devons toujours nous assurer que nous sommes vus par les autres. إذا دائما خاصنا نكونوا على بال بأن الآخرون يشاهدوننا. Nous sommes vus par les autres. شكون اللي خاصهم يشوفونا مزيان؟ les autres مثلا اوتوموبيليست ولا كونديكتور ولا يعني كل شيء بحال السائقون وصافي. conducteur. Tout le monde doit respecter le code la route. إذا الجميع خاص يحترم قانون السير. شكون هما؟ بيطون الراجلين، سيكليست يعني أصحاب الدراجات، هنا أوتوموبيليست أصحاب السيارات، موتوسيكليست مثلا أصحاب الدراجات الهوائية، سيكليست إلى آخره. Quand je veux traverser، إذا عندما أريد العبور، je dois attendre que le، إذا يجب علي أن أنتظر شنو؟ le feu soit vert، سيكون أخضر، ضوء أخضر. s'il n'y a pas de feu rouge، إلا ما كانش الضوء الأحمر، je regarde d'abord، إذا شنو خصني ندير؟ خصني نشوف à droite et à gauche، خاصني نشوف في اليمين وفي اليسار. جو ريست تو لو طون، خاصني نكون في جميع الأوقات اتونتيف، حذر، اتونتيف. تري بيان، إذا انتهينا من صفحة 165. شكرا على انتباهكم والسلام عليكم ورحمة الله.